ناظرين قمبر ۾ گهر مان ڦرلٽ دوران هٿياربندن سان مزاحمت ڪرڻ تي ڌڪ لڳڻ سبب عورت مارجي وئي آهي. ٽيليفون لائين تي موجود آهي طفيل چانڊيو. جي طفيل ڇا تفصيل آهن؟ جي ها بلڪل هي قمبر جي علي خان محلي ۾ انتهائي ڏکائيندڙ واقعو پيش آيو آهي جتي مبينا ڦر جي مزاحمت دوران پيرسن عورت اقبال خاتون جيڪو آهي ڦورن جي طرفان ڌڪ لڳڻ سبب قتل ٿي وئي آهي. قمبر جي بلڪل S S P office ۽ city ٿاڻي جي بلڪل لڳ جيڪو گهر آهي پورهيت وڪيل شيخ جو ان ۾ اڄ منجهند ڌارا جيڪو آهي اڻڄاتل ڦورن جيڪو آهي ڦر جي ارادي سان گهر اندر داخل ٿيا ها جتي گهر ۾ موجود هڪڙي پيرسن عورت آهي عورت هئي اقبال خاتون ان جيڪو آهي ڦورن سان مزاحمت ڪئي آهي جنهن دوران ڦورن جيڪو آهي اهي پسٽل جا بٽ ۽ جيڪو آهي لوهي شيخون هڻي ڪري عورت کي سخت زخمي ڪري وڌو هو جنهن کي طبي امداد جي لاء لاڙڪاڻو نيو پئي ويو ته هن جيڪو آهي رستي تي ئي جيڪو آهي دم ڌڻي حوالي ڪري ڇڏيو آهي جڏهن ته سندس وارثن جيڪو آهي اهو لاش هن وقت ڀٽا چونڪ تي رکي ڪري احتجاجي ڌرڻو هنيو آهي جنهن سبب ٻنهي طرفن کان جيڪو آهي اهو روڊ هن وقت تائين بلاڪ آهي جي. طفيل اوهان جي مهرباني.